अस्सलाम वालेकुम स्टूडेंट्स। ठीक है, हमारे पास चैप्टर 9th क्लास सेक्शन में स्टार्ट किया था। चैप्टर 1 ने इंट्रोडक्शन ऑफ फिज़िक्स से। ठीक है, टाइप हमारे पास अब क्या है, कौन सा है, 1.8 है। ठीक है, टाइप का नाम क्या है, टीचिंग ऑफ इस्लाम एंड साइंस। इस्लाम की तालीम और साइंस, यानी कि साइंस और तालीम का इस्लाम का आपस में क्या है, क्या कनेक्शन है। ठीक है, तो देखें सबसे पहले पास है इम्पोर्टेंस ऑफ रीडिंग इन इस्लाम। ठीक है, इम्पोर्टेंस ऑफ रीडिंग इन इस्लाम, इस्लाम को पढ़ने की ज़रूरत, अहमियत, इस्लाम को पढ़ने की अहमियत, इस्लाम की रीडिंग करने की अहमियत। ठीक है, देखो इन एन ऑथेंटिक हदीस सहीह बुखारी शरीफ, द मूड ऑफ द फर्स्ट revelation is narrated when the Holy Prophet, peace be upon him, was in the cave of Hira. In the cave of Hira. Was in the cave of Hira. जब सही बुखारी की हदीस है कि वसल्लम गार हिरा में थे, तो क्या हुआ, पहले वही नाजिल हुई थी। ठीक है, क्या था पहले वही नाजिल, देखो रीड इन द नेम ऑफ लॉर्ड हु क्रिएटेड, रीड इन द नेम ऑफ लॉर्ड हु क्रिएटेड, पढ़ अपने रब के नाम से जिसने पैदा किया। क्रिएटेड मैन फ्रॉम अ क्लड, जिसने इंसान को खून के एक लुथड़े से क्या किया, पैदा किया। ठीक है, इंसान को किससे पैदा किया, खून के लुथड़े से। दोबारा क्या कह रहा है, रीड एंड इट इज द लॉर्ड ऑफ द मोस्ट बोंटीफुल, तो पढ़ता रहे तेरा रब बड़े करम वाला है, यानी कि पढ़ो तेरा रब क्या है, बड़े करम करने वाला है। ठीक है, who teach by pen teach man that which he knew not, जिसने इंसान को वो जिसने कलम का ज़रिए इल्म सिखाया। क्या है, who teach by pen, जिसने कलम का ज़रिए इल्म सिखाया। teach man that which he knew not, इंसान को वो सिखाया जो वो नहीं जानता था। ये कौन सा सूरत है, कुरान शरीफ की सूरत अल अलग है, आयत 1 से 5 का तर्जुमा है। ठीक है, उसके बाद दूसरा पॉइंट, आई होप आप लोगों को समझ आया होगा। अगर समझ नहीं आए तो काइंडली कमेंट्स करके पूछ लीजिएगा। उसके बाद दूसरा हमारे पास क्या है, दूसरा इम्पोर्टेंस ऑफ नॉलेज ऑफ थिंग्स, यानी कि चीज़ों का नॉलेज कितना इम्पोर्टेंट है, इल्म हासिल करना। इन द होली कुरान द नॉलेज ऑफ नेम्स ऑफ थिंग्स इज रिलेटेड टू द very first man Adam Islam. May Allah place his soul in peace and tranquility. Superiority of Adam to angels is due to knowledge of things. कुरान पाक में चीज़ों के नामों का इल्म पहले इंसान से, यानी कि सबसे पहले इंसान कौन था दुनिया में, हज़रत आदम अलैहिस्सलाम था। ठीक है, तो हज़रत आदम अलैहिस्सलाम को फरिश्तों पर बरतरी इस इल्म की वजह से ही क्या थी, हासिल। यानी हज़रत आदम अलैहिस्सलाम को फरिश्तों को हज़रत आदम को सजदे करने को कहा गया था अल्लाह ताला, तो वो किस वजह से कहते हैं कि हज़रत आदम को चीज़ों का इल्म दिया जाए। ठीक है, एंड ही टॉट आदम ऑल द नेम्स देन शोड देम टू द एंजल्स सेइंग, अल्लाह ताला आदम को तमाम नाम सिखाए, फिर कहा फरिश्तों से कहा कि इन नाम के इन्फॉर्म मी द नेम्स ऑफ दिस इफ यू आर, फिर फरिश्तों से कहा कि तुम इन चीज़ों का नाम बता दो अगर तुम जानते हो, अगर तुम सच्चे हो तो। ठीक है, यहाँ कि हज़रत अल्लाह ताला ने हज़रत आदम अलैहिस्सलाम को चीज़ों का इल्म दिया, फिर फरिश्तों से कहा फिर फरिश्तों से क्या कहा, अगर तुम सच्चे हो तो इन मतलब चीज़ों के नाम बताओ। ठीक है, दे सेड बी ग्लोरीफाइड वी हैव नो नॉलेज सेविंग दैट विच thou hast taught us, lo thou only thou art the knower if we are truthful। तो फरिश्तों ने क्या कि हमारे पास जो तस्बीह आपने दिया उसके हमारे पास कोई इल्म नहीं है। यानी कि फरिश्तों अल्लाह ताला से क्या किया कि आपने जो हमें सिखाया, जो तस्बीह सिखाया, उसके हमारे पास कुछ भी इल्म नहीं है। बेशक तो अक्लमंद और क्या है, जानने वाला है। नॉर इफ वी आर ट्रूथफुल। ठीक है, फिर अल्लाह ताला आदम से क्या कहा, ही सेड ओ आदम इन्फॉर्म देम
of their names, and when he had informed them of their names, اللہ تعالیٰ نے آدم سے کیا کہ اے آدم انہیں ان کے ناموں سے آگاہ کر، یعنی کہ فرشتوں ان کے نام بتا دو۔ جب آدم علیہ السلام نے ان کے نام بتا دیا، he said، اللہ تعالیٰ نے کیا کہا، did I not tell you، کیا میں نے تمہیں نہیں بتایا تھا، that I know the secrets of the heavens and the earth، کہ جو آسمان اور زمین کے بیچ میں ان کے مطلب سیکریٹس جو پوشیدہ چیزیں، میں ان چیزوں کا بھی علم رکھتا ہوں، and I know that which you disclose and which you hide، میں ان چیزوں کا بھی علم جانتا ہوں جو تم ظاہر کرتے ہو، جو تم مجھ سے چھپاتے ہو۔ ٹھیک ہے، آئی ہوپ آپ کو یہاں تک سمجھ آئے گا، اگر سمجھ نہیں آئے تو کائنڈلی کمنٹس کر کے پوچھ لیجیے گا۔ ٹیچنگ آف اسلام اینڈ سائنس کا ہم نے پہلے 2 پوائنٹس کیا تھا، ٹھیک ہے، تیسرا پوائنٹ ہمارے پاس ہے حضرت آدم اینڈ نالج، ٹھیک ہے، اس میں کیا کہہ رہا ہے دیکھو، these verses tell us that the first man Adam created on the surface of earth had knowledge of things and was not an ignorant person، یعنی کہ جو زمین پر سب سے پہلے اس آیت یہ ایسے بتا رہے ہیں کہ جو زمین پر سب سے پہلے زمین کے سرفیس پر سطح پر جو سب سے پہلے انسان پیدا کیا تھا حضرت آدم علیہ السلام، اور اس میں کیا تھا، اللہ تعالیٰ نے اس کو علم دے کے، چیزوں کا علم دے کے پیدا کیا تھا، اس کو کوئی اگنورنٹ یعنی کہ اگنورنٹ پرسن یعنی کہ جاہل ان پڑھ پیدا نہیں کیا تھا، ٹھیک ہے۔ اٹ مینس دیٹ آور فرسٹ انسیسٹرس ویئر بلیسڈ ود دا نالج آف تھنگس بائی اللہ ہمسیلف، اس کا مطلب ہمارا پہلے باپ جو تھا حضرت آدم علیہ السلام، اس کو اللہ تعالیٰ نے علم دے کے پیدا کیا تھا، ٹھیک ہے۔ آدم میں اللہ پلیس ہز سول ان پیس اینڈ ٹرینکولیٹی، آدم واز ناٹ اونلی دا فرسٹ مین آن ارتھ، حضرت السلام زمین پر صرف آدمی نہیں تھا، آلسو دا فرسٹ پرافٹ آف اللہ، حضرت اللہ کا کیا تھا، پیغمبر بھی تھا، یعنی حضرت السلام زمین پر صرف پہلا آدمی پیدا نہیں ہوتا بلکہ وہ کیا تھا، اللہ کا پیغمبر بھی تھا، ٹھیک ہے۔ دیئر فور ٹیچنگ آف اسلام فرام اٹس ویری بگننگ از ٹو ایکوائر نالج آف تھنگس، ٹیچنگ آف اسلام جو شروع سے لے کر علم کا حاصل کرنا کیا تھا، ٹھیک ہے۔ ٹیچنگ آف اسلام اینڈ سائنس کا پہلے 2 پوائنٹس ہم نے ڈسکس کیا تھا، ٹھیک ہے، تیسرا پوائنٹ ہے حضرت آدم اینڈ نالج، ٹھیک ہے۔ دیکھو یہ کیا کہہ رہا ہے، دیز ورسز ٹیل اس دیٹ دا فرسٹ مین آدم کریٹڈ آن دا سرفیس آف ارتھ ہیڈ نالج آف تھنگس اینڈ واز ناٹ این اگنورنٹ پرسن، یعنی کہ یہ آیت کیا کہنا ہے کہ حضرت آدم علیہ السلام جو دنیا میں سب سے پہلا انسان پیدا کیا تھا، وہ کس سے پیدا کیا تھا، یعنی کہ اس کو چیزوں کا علم دے کے پیدا کیا تھا، کوئی ان پڑھ جاہل پیدا نہیں کیا تھا، ٹھیک ہے۔ اٹ مینس دیٹ آور فرسٹ انسیسٹرس ویئر بلیسڈ ود دا نالج آف تھنگس بائی اللہ ہمسیلف، اس کا مطلب ہے ہمارا جو باپ ہے اس کو کیا ہے، اللہ تعالیٰ نے خود علم دے کے پیدا کیا تھا، ٹھیک ہے۔ آدم واز ناٹ اونلی دا فرسٹ مین آن دا ارتھ بٹ آلسو دا فرسٹ پرافٹ آف اللہ، حضرت آدم علیہ السلام کیا ہے، صرف پہلا آدمی نہیں بلکہ کیا ہے، اللہ تعالیٰ کا پیغمبر بھی، فرسٹ پیغمبر بھی ہے، یعنی کہ حضرت آدم علیہ السلام دنیا کا پہلا آدمی بھی نہیں تھا بلکہ کیا ہے، اللہ تعالیٰ کا پہلا پیغمبر بھی، ٹھیک ہے۔ دیئر فور ٹیچنگ آف اسلام فرام اٹس ویری بگن از ٹو ایکوائر نالج آف اسلام، اس وجہ سے اسلام کا تعلیم حاصل کرنا شروع سے ہی کیا تھا، چیزوں کا علم تھا، اسلام کا علم حاصل کرنا تھا، ٹھیک ہے، یعنی کہ ٹیچنگ آف اسلام تعلیمات کیا تھی، شروع سے ہی کیا کرے تھے ہم، چیزوں کا علم حاصل کرنا تھا، ٹھیک ہے۔ 14 پوائنٹ کیا ہے، حدیث ان فیور آف لرننگ اینڈ گیننگ نالج، ٹھیک ہے۔ اب اس میں دیکھو حدیث شریف ہے کہ تعلیم حاصل کرنا اور پڑھنا اور سیکھنے کے علم حاصل کرنے کے بارے میں ایک حدیث ہے، ٹھیک ہے۔ کیا کہہ رہا ہے حدیث میں دیکھو، ون حدیث نریٹس کوئسٹ نالج فرام کریڈل ٹو گریو، ایک حدیث میں آتا ہے کہ علم حاصل کرو ماں کی گود سے لے کے قبر تک، ٹھیک ہے، کریڈل ٹو گریو یعنی کہ گود سے لے کر قبر تک، ٹھیک ہے۔ دوسرا حدیث کیا ہے، our prophet peace be upon him said gain knowledge if you had to travel even to China، علم حضرت ہمارا حضور پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم کیا کہا، علم حاصل کرو چاہے تمہیں چین جانا کیوں نہ پڑے، ٹھیک ہے۔ اس وقت چین جانا، عرب سے چین جانا بہت ہی ایک مطلب کٹھن مشکل کام تھا، ابھی تو خیر بہت ہی ایزی ہے۔ کیا کہہ رہا ہے،
یعنی کہ علم حاصل کرنے کے لیے اتنا دور بھی جاؤ تو جاؤ، کہاں تک؟ چین تک بھی جاؤ تو جاؤ. کیا کہہ رہے ہیں؟ اور ہر پروفیسر گیٹ نالج اف یو ہیڈ ٹو ٹریول ایون ٹو چائنا. علم حاصل کرو چاہے تمہیں چین جانا کیوں نہ پڑے. ٹھیک ہے. تیسرا ایک، ٹھیک ہے، تیسرا کیا ہے دیکھو. دوسرا حدیث میں کیا کہہ رہا ہے دیکھو. another حدیث the whole prophet peace be upon him said to gain knowledge is an obligation to every Muslim man and woman. کیا کہہ رہا ہے؟ علم حاصل کرنا ہر مسلمان مرد عورت پر کیا ہے؟ فرض ہے. یعنی کہ جو ہر مسلمان مرد عورت ہے بالغ، ان پر کیا علم حاصل کرنا فرض ہے. آئی ہوپ، مجھے امید ہے آپ لوگوں کو سمجھ آئے ہوگی. اگر کوئی بات سمجھ نہیں آئے تو کائنڈلی کمنٹس کر کے پوچھ لیجیے گا. السلام.